פורים في الصباح كنمشيو لبيت كنيست العصرة. פורים اليوم ما كيعملوش حتى حاجة، كانوا كيدوروا يعملوا מסכה على פנים زي ما هو هذيك מסכה، والرجال الكبار كانوا كيلعبوا الكارطة في كرات السوق ودي كانوا كيجلسوا يدوروا עבירות פורים. ما كاينش داك السيد، كان من 8 حتى 10 كيقراو المجلة.